الحمد لله افضل الانبیاء وإتراته وعلماء سنته وعلماء سنته وأولياء أمته وأولياء وأولاد رسوله أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي امري وَحْلُ الْعُقْدَةَ مِنْ لِسَانِي يَفْقَهُوا قَوْلِي اللهم رب زدني علما اللهم رب زدني علما گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل آرا رہنما بلغ العلا بکماله کشف الدجا بجماله حسن الجمیع خصاله صلوا علیه وآلہ ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا تیری تھوڑی جی آواز بدا اندر والے جی گردشیں کو اے یار کرتا ہوں میں گردشیں کو
پیار کرتا ہوں میں یہیں کاروبار کرتا ہوں. تھوڑی جی آواز بدا یار لائٹ چلن دیو کچھ نہیں ہوتا ایک لائٹ چلن دیو تے باقی بہ جو انج ایک لائٹ چلا دیو چلا میں گردش کو اے یار کرتا ہوں میں یہی کاروبار کرتا نہیں کوئی سلیقہ بندگی کا نہیں کوئی سلیقہ میں تیرے بندوں سے پیار کرتا ہوں تیرے بندوں سے پیار کرتا ہوں میں گردش کو اے یار کرتا ہوں میں یہی کاروبار کرتا ہوں. اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی دو عالم احمد مجتبی غریب ہو گئے غمخوار آقا حسین کے نانا فاطمہ کے ابا میرے اور آپ کے پیارے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دی اندر آج جانا مسکینانہ درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرنے تو بعد واجب الاحترام بزرگو عزیز بھائیو نوجوان ساتھیو جتھوں تک آواز آ رہی ہے قابل ساد احترام ماؤں بہنوں بیٹیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سمجھدار تسی حباب تشریف فرماؤ. گفتگو شروع کرن تو پہلے میں گزارش کراں گا کہ جڑے تسی سیانے بندے ہو مہربانی کر کے اگلیاں صفاں تے ہو جو تاکہ جڑا پچھوں آئے گا او جدو بندے پھلانگ کے اگے ہوندا ہے تے محفل دے بھی ادب دے خلاف ہے تو ویسے بھی ایک کم اچھا نہیں تے تسی پہلے جو آ گئے تو مہربانی کرو بچے پیچھے رہن تسی وڈے در اگے آ جاؤ تاکہ گل سنسان دا بھی مزہ آ جا پتر اگے آ جاؤ تے آ جا اگے آ جاؤ تسی پتر پیچھے ہو جاؤ پیچھے ہو جاؤ تسی ماسٹر جی اگے آ جاؤ تسی اتھے آ جاؤ آ جاؤ اگے تسی بندے تے انج بیٹھے نہیں جویں رکھو ڈر کے بیٹھے آو یار اگے آ جاؤ تسی اڈی دوروں آ گئے تے نیڑے آون لگیا کی حضرات ماہ رمضان المبارک شریف دا دوسرا جمعہ ہے اور حسب وعدہ اج میں جس ہستی دا ذکر کرن لگا اے او ہستی ہے کہ جتے متعلق نبیاں دے سردار نے فرمایا مالکہ جیڑا اینا نل پیار کرے گا تو اونا نل پیار کرے گا. گلے وے بار بار میرے کول نہ کھواؤ تسی بھی روزے نال ہو سو تے میں بھی روزے نال ہوں لیکن اے وے کہ گلاں میں تاں سنانیاں نے جے تساں جواب دینا ہے
ਤੇ ਜੇ ਬੱਚੇ ਨਾ ਬੋਲੋ ਚੁੱਪ, ਜੇ ਤੁਸਾਂ ਜਵਾਬ ਨਹੀਂ ਨਾ ਦੇਣਾ, ਜੇ ਤੁਸਾਂ ਮੱਠਿਆਂ ਰਹਿਣਾ ਤੇ ਤੁਸਾਂ ਮੌਲਵੀ ਦਾ ਤੇਲ ਪਾਣੀ ਚੈੱਕ ਕਰਨਾ ਤੇ ਮੈਂ ਵੀ ਬੜਾ ਸਿਆਣਾ ਤੇ ਮੈਂ ਵੀ ਫਿਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਾਂਗਾ ਕਿ ਉਰਦੂ ਦੀ ਕਹਾਣੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਲਾਂਗਾ, ਜਦੋਂ ਟਾਈਮ ਮੁੱਕ ਜਾਏਗਾ ਉਦੋਂ ਕਹਾਣੀ ਮੁੱਕ ਜਾਏਗੀ, ਜੁਮਾ ਪੜ੍ਹ ਲਾਂਗੇ, ਏਡਾ ਫਿਰ ਕੋਈ ਨਹੀਂ ਫਿਰ ਮਸਲਾ। ਲੇਕਿਨ ਇਹ ਵੇ ਕਿ ਮੈਂ ਬੜੀ ਮਿਹਨਤ ਦੇ ਨਾਲ ਇਹ ਮਜ਼ਮੂਨ ਤਿਆਰ ਕੀਤਾ ਔਰ ਇਹ ਮਾਰੂਫ ਮੌਜੂ ਨਹੀਂ, ਇੰਨਾ ਬਹੁਤ ਘੱਟ ਉਲਾਮਾ ਨੇ ਇਹਨੂੰ ਬਿਆਨ ਕੀਤਾ। ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਦੇ ਫਜ਼ਲ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਲਡੈਨ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ, ਹਜ਼ੂਰ ਸ਼ੇਰ ਰਬਾਨੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ ਦੀ ਨਿਗਾਹ ਔਰ ਅਤਾ ਦਾ ਸਦਕਾ ਅੱਲਾਹ ਨੇ ਮੈਨੂੰ ਜਿੰਨੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਕੀਤੀ ਮੈਂ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ। ਲੇਕਿਨ ਸ਼ਰਤ ਇਹ ਵੇ ਜੇ ਤੁਸਾਂ ਮੇਰਾ ਸਾਥ ਦਿੱਤਾ ਸੀ। ਬੋਲਿਆ ਜੀ ਇੰਜ ਇੰਜ ਨਾ ਬੋਲਿਆ ਜਿਵੇਂ ਬੱਚਾ ਇੱਕ ਛੱਲੀ ਦਾ ਦਾਣੇ ਭੋ ਰਹੇ, ਦੋ ਇੱਥੋਂ ਦੋ ਇੱਥੋਂ ਤੇ ਦੋ ਇੱਥੋਂ ਤੇ ਚਾਰ ਉੱਥੋਂ, ਇੰਜ ਨਹੀਂ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ। ਪੰਜਾਬੀ ਦੀ ਮਿਸਾਲ ਜੇ ਬੰਦਾ ਰੋਵੇ ਨਾ ਤੇ ਰੋਵੇ ਵੀ ਚੱਜਦਾ ਤੇ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਤੇ ਜੇ ਰੋਣ ਦਾ ਚੱਜ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਚੱਲ ਯਾਰ ਤੂੰ ਜੀ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬੈਠਾ ਰਹਿ, ਤੂੰ ਇੰਜ ਦਾ ਨਾ ਰੋ ਕੇ ਲੋਕ ਵੇਖ ਕੇ ਹੱਸਣ। ਯਾਨੀ ਕਿ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਗੁਫ਼ਤਗੂ ਸੁਣਨੀ ਹੈ ਤੇ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਨੇ, ਇਹ ਮੈਂ ਮਾਸਟਰ ਜ਼ੁਲਫ਼ਕਾਰ ਸਾਹਿਬ ਅੱਗੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਕਿ ਜ਼ਰਾ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸਾਈਡ ਤੇ ਬਿਠਾ ਦਿਓ ਤਾਂ ਕਿ ਸ਼ੋਰ ਨਾ ਕਰਨ। ਤੁਸੀਂ ਅਬਾ ਬੜੀ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਨੂੰ ਸਮਾਪਤ ਕਰੋ। ਇਹ ਮੈਂ ਅੱਜ ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨ ਲੱਗਾ ਜਿਹਦੇ ਮੁਤਲਕ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ। ਕੌਣ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ? ਜਿਹਦਾ ਨਾਂ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾਹ। ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ ਯਾਰ, ਜਿਹਦਾ ਨਾਂ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਹੈ ਔਰ ਜਿਹਦੇ ਮੁਤਲਕ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੇਗਾ ਤੂੰ ਉਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੇ। ਉਹ ਕੌਣ ਹੈ? ਜਿਗਰ ਗੋਸ਼ਾ ਬਤੂਲ ਨਵਾਸਾ ਰਸੂਲ, ਜਿਹਦਾ ਨਾਂ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਇਮਾਮ ਹਸਨ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ। ਇਹ ਫਾਤਮਾ ਦਾ ਤੇ ਅਲੀ ਦਾ ਸੱਕਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਇਹ ਨਬੀ ਦੀ ਨਸਲ ਹੈ। ਅਦਰਾਤ ਇਸ ਜ਼ੁਲਮ, ਇਤਨਾ ਜ਼ੁਲਮ ਇਸ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਭਰਾ ਦਾ ਲੋਕੀ ਜ਼ਿਕਰ ਤੇ ਕਰਦੇ ਨੇ। ਫਿਰਕਾ ਬਰਈਅਤ ਦੀ ਗੱਲ ਕਰਨਾ ਮਕਸਦ ਨਹੀਂ, ਮਸਲਾ ਸਮਝਾਉਣਾ ਮਕਸਦ ਹੈ। ਇੱਕ ਭਰਾ ਦਾ ਲੋਕੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਨੇ, ਦੂਜੇ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਲੈਂਦੇ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਸਾਨੂੰ ਆਪਣੇ ਅਕੀਦੇ ਤੇ ਨਾਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਅਸੀਂ ਨਬੀ ਦੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੇ ਵੀ ਗੁਲਾਮ ਆ ਤੇ ਨਬੀ ਦੇ ਦਰ ਵਾਲਿਆਂ ਦੇ ਵੀ ਗੁਲਾਮ। ਹਸਨ ਨੂੰ ਵੀ ਮੰਨਣ ਵਾਲੇ ਅਸੀਂ ਆ, ਹੁਸੈਨ ਨੂੰ ਵੀ ਮੰਨਣ ਵਾਲੇ ਅਸੀਂ ਆ। ਜੇ ਇੰਜ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਦਿਓ ਮੈਂ ਇੰਜ ਵੀ ਕਹਿ ਲੈਣਾ। ਮੇਰੇ ਅਕਾਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲੀ ਦੇ 18 ਪੁੱਤਰ ਨੇ, ਅਸੀਂ ਸੁੰਨੀ ਅਲੀ ਦੇ 18 ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਗੁਲਾਮ। ਅਸੀਂ ਨੀਰਾ ਹਸਨ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ। ਹਸਨ ਦੀ ਸ਼ਾਨ ਬੜੀ ਏ, ਹੁਸੈਨ ਦੀ ਸ਼ਾਨ ਬੜੀ ਏ, ਲੇਕਿਨ ਅਲੀ ਦੇ 18 ਪੁੱਤਰ ਨੇ, ਅਸੀਂ ਸੁੰਨੀ ਅਲੀ ਦੇ 18 ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਗੁਲਾਮ। ਅਦਰਾਤ ਬੜੀ ਤਵੱਜੋ, ਮੈਂ ਆਪਣੀ ਗੁਫ਼ਤਗੂ ਨੂੰ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗਾ, ਤੁਸੀਂ ਬੜੀ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਨੂੰ ਸਮਾਪਤ ਕਰਨਾ। ਅੱਲਾਹ ਵਹਦਹੁ ਲਾ ਸ਼ਰੀਕ ਨੇ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਫੁਰਕਾਨ ਹਮੀਦ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਕੁਲ ਲਾ ਅਸਅਲੁਕੁਮ, ਸੋਨਾ ਤੁਸੀਂ ਲੱਭ ਖੋਲੋ, ਜ਼ਰਾ ਤੁਸੀਂ ਵੀ ਖੋਲੋ, ਸੋਨਾ ਜ਼ਰਾ ਲੱਭ ਖੋਲੋ, ਖੋਲ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਐਲਾਨ ਕਰੋ। ਅੱਲਾ ਕੀ ਐਲਾਨ ਕਰਾਂ? ਲਾ ਅਸਅਲੁਕੁਮ, ਨਹੀਂ ਕੋਈ ਅਜਰ ਮੰਗਦਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ, ਨਹੀਂ ਕੋਈ ਮੁਆਵਜ਼ਾ ਮੰਗਦਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ, ਪਰ ਕੀ ਹੈ? ਇਲਲ ਮਵੱਦਤ ਫਿਲ ਕੁਰਬਾ, ਮੇਰੇ ਕਰੀਬੀਆਂ ਨਾਲ ਮਵੱਦਤ ਕਰਿਆ ਜੀ, ਮੇਰੇ ਕਰੀਬੀਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਿਆ ਜੀ, ਮੇਰੇ ਕਰੀਬੀਆਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਿਆ ਜੀ। ਅਦਰਾਤ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਅੰਦਰ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਸੋਹਣਾ ਇਹ ਦੱਸ ਕਰੀਬੀ ਕੌਣ ਨੇ? ਤੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਕਰੀਬੀ ਕੌਣ ਨੇ? ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਅਦਰਾਤ ਬੜੀ ਤਵੱਜੋ ਚਾਹਨਾ। ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਦਾ, ਮੁਸਲਮਾਨ ਹੋਵੇ ਜਾਂ ਗੈਰ ਹੋਵੇ, ਹਰ ਇਨਸਾਨ ਦਾ ਪਹਿਲਾ ਕਰੀਬੀ ਇਹ ਮਾਂ ਤੇ ਪਿਓ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਸੀਂ ਸੁੰਨੀ ਨਬੀ ਦੇ ਮਾਂ ਨੂੰ ਵੀ ਮੰਨਣ ਵਾਲੇ ਹਾਂ ਤੇ ਨਬੀ ਦੇ ਪਿਓ ਦੇ ਵੀ ਤਾਬੇਦਾਰ। ਫਿਰ ਦੂਸਰਾ ਕਰੀਬੀ, ਪਹਿਲਾ ਮਾਂ ਪਿਓ, ਦੂਜਾ ਕਰੀਬੀ ਭੈਣ ਤੇ ਭਰਾ। ਇਹ ਅਲੈਦਾ ਮੌਜੂ ਹੈ ਕਿ ਨਬੀ ਦੀ ਨਾ ਕੋਈ ਭੈਣ ਹੈ ਨਾ ਨਬੀ ਦਾ ਭਰਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਇਨਸਾਨ ਦਾ ਦੂਜਾ ਕਰੀਬੀ ਉਹਦੀ ਭੈਣ ਤੇ ਉਹਦਾ ਭਰਾ। ਫਿਰ ਤੀਸਰਾ ਕਰੀਬੀ ਉਹਦੀ ਬੀਵੀ, ਚੌਥਾ ਕਰੀਬੀ ਉਹਦੇ ਬੱਚੇ। ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਤੁਹਾਡੇ ਅੰਦਰ ਹੈ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਵਾਲਾ? ਉਹ ਖਲੋ ਕੇ ਕਵੇ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਬੱਚੇ ਦੇ ਕਰੀਬੀ ਨੇ, ਮੇਰੀ ਬੀਵੀ ਕਰੀਬੀ ਨਹੀਂ। ਅਨਪੜ੍ਹ ਬੰਦਾ ਵੀ ਹੋਵੇ ਕਵੇਗਾ ਮੱਤ ਮਾਰੀ ਕਿਹੋ ਜਿਹੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨਾ, ਪਹਿਲੇ ਬੀਵੀ ਹੈ ਤੇ ਬੱਚੇ ਨੇ ਨਾ।
جے بیوی نہیں تے بچے کتھوں؟ الحمدللہ اسی نبی دی ازواج دے بھی تابعدار ہاں، اسی نبی دی ازواج دے بھی تابعدار ہاں۔ پھر ہر بندے دا قریبی جتھے اونے تیاں دتیاں نے او قریبی، جتھوں تیاں لیاں نے او قریبی۔ الحمدللہ اسی سنی نبی دے سوریاں دے بھی غلام ہاں، اسی سنی نبی دے دماغ دے بھی منن والے ہاں۔ یعنی کہ اسی ابو بکر نو بھی مننے ہاں، اسی عمر نو بھی مننے ہاں، اسی عثمان نو بھی مننے ہاں، اسی علی نو بھی مننے ہاں۔ لوگو علی دی شان بڑی ہے، علی دا مقام بڑا ہے، بڑی توجہ چاہنا۔ علی کنیاں شانا والا ہوئے گا جیڑا دولہ بن کے تے نبیاں دے سردار بن گیا ہوئے گا۔ عثمان دا مقام کنا کو ہوئے گا جیڑا دولہ بن کے نبی بن گیا ہوئے گا۔ پھر نبی نے ایک بیٹی نہیں، دو بیٹیاں دا نکاح یکے بعد دو بیٹیاں دا نکاح عثمان نل کیتا، اور تو دوجی بیٹی دا وصال ہویا۔ نبیاں دے سردار نے فرمایا کاش کدی محمد ایک سو بیٹی ہوں دی، ایک فوت ہوں دی تے میں دوجی دا نکاح عثمان نل کردا، دوجی فوت ہوں دی تے تیجی دا نکاح کردا۔ او عثمان کنیاں شانہ والا ہے، او کنڈے مقام والا ہے جیڑا دولہ بن کے نبیاں دے سردار والا آیا ہوئے گا۔ پھر اگر آج عثمان دا بھی مقام بڑا، علی دا مقام بھی بڑا، پھر اس عمر دا کی مقام بیان کراں جدے گھر دولہ بن کے نبیاں دا سردار گیا ہو۔ عزیزہ نے گرامی ذرا توجہ فرمانا، اس دور دے اندر اسی مذہبی لوگ کوئی آندا جناب کسے ول دولہ بن کے جاندا ہے مولوی، کسے ول دولہ بن کے جاندا ہے پیر، توجہ کرنا، کسے ول دولہ بن کے جاندا ہے شیخ القرآن، کسے ول دولہ بن کے جاندا ہے شیخ الحدیث، کسے گھر دولہ بن جاندا ہے حافظ قرآن، کسے گھر دولہ بن کے جاندا ہے کوئی پیر، کوئی کتب، کوئی غوث، کوئی ابدال، اور لوگوں کسے گھر دولہ بن کے جاندا ہے چیما چٹھا برک پٹی ہنجرا بٹو وڑا چ۔ لوگوں بندہ کڈا نصیبا والے ہوے گا، وہ بندہ کڈیاں شانا والا ہوے گا، وہ جدانا صدیق اکبر ہوے گا، جدے گھر دولہ بن کے جان والا عام نہیں، اور لوگوں جدے گھر دولہ بن کے جان والا نبیاں دا سردار، جدے گھر دولہ بن کے جان والا نبیاں دا سردار ہے۔ اور جدو جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ نے اندر نکاح خانے عرض کیتا ہوئے گا، سونے ہاں ابو بکر دی بیٹی جدانا عیش ہے، لوگو توجہ کرنا، ابو بکر دی بیٹی جدانا عیش ہے، سونے آئینے حق مہر دے اندر، سونے آئینے تیرے نکاح اندر پیش کرنا، سونے قبول ہے ہر مسلمان ایماندار دا ایمان دیا کی دائے۔ وہ نیندر میرا نبی بولدا نہیں جنی دیر ہو دا حکم نہ ہوئے، رب العالمین نے فرمایا ہوئے گا سونیا کیوں دیر کرنا، کر بھی بڑا چنگ ہے، یہ رشتہ بھی چنگ ہے، اور لوگوں کسے دا جناب رشتہ پسند کرے گا، کسے دا چاچا، کسے دا ماما، اور کسے دا رشتہ پسند کیتا ہوئے گا کسے دے باپ نے، کسے دا رشتہ پسند کیتا ہوئے گا کسے دی بہن نے، اور لوگوں کسے دا رشتہ پسند کیتا ہوئے گا ہوئے گا وہ کسے دی ماں نے، یا کسے دی جناب خود لم بیرج کیتا ہوئے گا۔ اے شاہ میں تیرے قدمہ تو قربان جاما، میں تیرے نصیبہ تو نصار جاما، لوگوں توجہ کرنا، جنہوں پسند کرنا والا عام نہیں، جنہوں پسند کرنا والا رب العالمین ہے، اور لوگوں کی دانی کا محمد عربی نل بیاؤں گا ہے۔ الحمدللہ اسی سنی امام الانبیاء دے سوریاں دے بھی منن والے ہیں، اسی سنی نبی دے دماغ دے بھی منن والے ہیں۔ حضرات رب فرماندا ہے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا، سونا انہاں نو اعلان کر دیو کہ میں نہیں کوئی معاوضہ منگدا تواڈے کول، لیکن کی ہے کہ میری اہل بیت دے نال، میرے قریبیاں دے نال مبدد کریا جی۔ پتہ چلیا او بندہ ایت دے عمل کردا جڑا نبی کریم دے سارے گھرانے نال پیار کردا،
بلکہ سجنا مینوں تے پوچھیں میرے تے اکابر فرماندے نے اسی تے سلیمان فارسی دا بھی ادب کرنے جنوں نبی نے فرمایا سلیمان عام نہیں میری اہل بیت دے وچوں اسی دیو سلیمان دا بھی ادب تے احترام کرنے آ اج لوگ امام حسین دا نام تے لیندے نے لیکن امام حسن دا نام نہیں لیندے اودی وجہ کہ امام حسن نے جڑا کارنامہ کیتا ہے ادا او کارنامہ عام نہیں آپ نے او کم کیتا ہے امیر معاویہ دے نال صلح کیتی سبحان نبی دا پمے پتر ہوئے انہاں نو بندہ چنگا نہیں لگدا الحمدللہ اسی تے اس تھاں دا نام وی ادب نال لینے آں جتھے محمد عربی دے غلاماں دا ڈیرا سبحان اللہ حضرات 15 رمضان المبارک توجہ 15 رمضان المبارک 3 ہجری ہے نبی دی بیٹی جدا نا سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ عالمہ فاضلہ محققہ حضرت فاطمہ تو زہرا سلام اللہ علیہا انج نہیں محبت نہ کرو سبحان اللہ کسے پیو نو منانا ہوئے نا او دی تی دا واسطہ پاؤ کوئی ایسا نہیں کوئی بغیرت نہ ہوئے تے علیحدہ گل جڑا غیرت مان دے او دے سامنے او دی تی دا واسطہ پاؤ ہو سکدا ہی نہیں او نہ منے تے میں تے او دا ذکر کرن لگا جدے متعلق نبیاں دے سردار نے فرمایا لوگو اے فاطمہ محمد نو بڑی پیاری لگدی ہے اور ساڈے گکھڑ شہر دے اندر ایک مولانا صاحب نے اوجے بھی یاد نہیں انہاں دا نام مولانا عبد الشکور صاحب ہے انہاں نے نا جناب امام حسین دے متعلق کتاب لکھی تے رات نو ستے تے امام حسن دی زیارت ہو گئی جدوں امام حسن دی زیارت ہوئی تے آپ نے فرمایا مولانا تساں بڑیاں چنگیاں گلاں لکھیاں نے تے میری ماں تواڈے واسطے دعاواں کردی پتا چلیا کہ جیڑا بندہ کسے دے پتر دا ذکر کرے ماں راضی ہوندی ہے تے پیو راضی ہوندا ہے تے جدوں توں تے میں نبی دے نواسے دا ذکر کراں گے ایک نبی راضی ہوے گا دوجا نبی دا رب راضی ہوے گا تیجا فاطمہ راضی ہوے گی چوتھا علی راضی ہوے گا سبحان اللہ سانو مقدراں تے ناز کرنا چاہیے ذرا توجہ 15 رمضان المبارک نبی دی بیٹی جدا نا فاطمہ ہے حضرت جناب فاطمہ تو زہرا سلام اللہ علیہا اللہ نے آپ نے ایک پتر عطا کی تھا اور بچے دی ولادت دے وقت سمجھدار ابا بیٹھے ہو عورتہ نو عورتہ دی ضرورت ہوں دیئے جناب حضرت اسما بنت امیس اے کون نے ابو بکر دی بیوی سمجھدار بندے بیٹھے ہو جڑے بندے آندے نے جی ابو بکر دا تے جناب علی دا اختلاف سی احباب تسی سمجھدار ہو مینوں اے دسو سکے پر آدا سکے پر آنل کوئی اختلاف ہوئے اونوں کی مسئلہ بن جائے کدی سکے پر آنے اپنی بیوی پر آول کر لی کلنا تے در کنار بھگ صاحب کدی اونے او دے نال سلام تک نہیں لئی میرا اختلاف ہے ابو بکر نے اپنی بیوی نو کھل کے دسیا لوگو میں ابو بکر دا علی نال اختلاف کوئی نہیں میں تے علی آپس دے اندر رشتہ دار ہاں اور پھر میں کتاباں اندر دکھانا جناب اسما بنت امیس ایک کون ایک علی دی سکی پر جائی سبحان جناب جعفر تیار دی بیوی ہے جناب جعفر تیار جنگ موتا اندر شہید ہوئے تے جناب علی نے اپنی پرجائی دا نکاح لگے کرن آپ سوچی پا گیا پہلے خیال کیتا کہ میں نکاح اپنے نل کرنا پھر دیکھیا نا کہ امام الانبیاء دی بیٹی تے میرے والے اور نبی کریم علیہ السلام نے فرمایا علی تو اونی دیر دکھنا دوجی شادی نہیں کر سکدا جنی دیر دکھنا میری فاطمہ زندہ ہے حضرات ہن جناب مولا علی نے دیکھیا تے آپ نے سیدنا صدیق اکبر دے نال نکاح کیتا کدا اپنی پرجائی دا محبت نہ کہو یار سبحان اللہ اسما بنت امیس دا نکاح کیتا جناب صدیق اکبر نال تے جناب صدیق اکبر دا جدوں وصال ہویا نا تے او دے نال نکاح کیتا مولا علی نے سبحان اللہ
کدے نال اپنی پرجائی نال نکاح کیتا مولا علی نے پتا چلیا کہ مولا علی اگر ابو بکر نال اختلاف ہوندا تے پرجائی دا نکاح ابو بکر نال نہ کر دے ابو بکر دا اختلاف ہوندا تے اپنی بیوی نو علی دے گھر وال نہ کل دے علی دے گھر وال کلنا جناب اسما بنت امیس دا جانا اس بات دی دلیل ہے کہ انہاں دا بیر نہیں ہے آپس دے تے رشتہ دار نے علی دا نگراں میں توجہ فرمانا 15 رمضان المبارک 3 ہجری جناب امام الانبیاء دی بیٹی جدا نا سیدہ طیبہ طاہرہ زاہدہ مومنہ محققہ جناب فاطمہ زہرا سلام اللہ علیہا دی گود اندر ایک ایسا چند کا ٹکڑا جڑا گود اندر آن والا ہے عورتوں جناب بچے دی ولادت دے وقت عورتوں دی ضرورت ہوندی ہے جناب اسماء بنت امیس کہندیاں نے میں جناب دارا پاک دے کول تھوڑی دیر تو بعد جناب فاطمہ نو اللہ نے پتر عطا کیتا نہیں محبت نال سینے دا ٹلا کے میں سپری میں بلندر دعا کرنا مال کا جڑا کوئی بے اولاد نبی دے نواسے دی برکت دے نال اونوں بھی اولاد نرینہ عطا کر دے جڑا بندہ پتریاں دے میویاں تو محروم ہے نبی دے نواسے دا صدقہ اللہ اونوں پتر عطا کر دے لوگو توجہ کرنا جناب اسماء بنت امیس فرماندیاں نے میں فاطمہ دے کولا تھوڑی دیر تو بعد فاطمہ دے گھر ایک بچہ پیدا ہویا ایک لال پیدا ہویا حضرت اسماء بنت امیس فرماندیاں نے جدو بچہ پیدا ہویا میں نے نیکی یار اس بچے دی برکت دے نال فاطمہ دے گھر دا کمرہ نور نالا نور ہو گیا نور نالا نور ہو گیا حضرات توجہ کرنا امام الانبیاء دے غلام میرے آقا علیہ الصلوۃ والسلام دے متعلق ہوندا ہے کہ میرے نبی دے پتر دی جدوں ولادت ہوئی میرے پتر میرے نبی دے نواس دی جدوں ولادت ہوئی فاطمہ دے پتر دی جدوں ولادت ہوئی میرا نبی مدینے اندر کوئی نہیں ہے امام الانبیاء کدھر جان کچھ دیر تو بعد امام الانبیاء تشریف لے آئے کسے نے جا کے دسیا اے لجوالا اے سونیا تینوں مبارک ہوے سونیا تینوں مبارک ہوے میرے نبیاں دے سردار نے فرمایا قاضی سونیا اللہ نے تیری بیٹی نو توجہ میرے ول کرنا اللہ نے تیری تی نو اللہ نے تیری بیٹی نو اللہ نے ایک پتر عطا کیتا ہے سمجھدار بزرگ بیٹھے ہو جب اللہ تیاں نو پتر عطا کر دے والدین خوش ہو جاندے نے اللہ دا شکر ادا کردے نے مالکاں تیرا شکر ہے اج میری تی بس پئی ہے او روئی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے کناں دے اندر جدوں آواز پئی ہے اللہ نے میری تی نو پتر عطا کیتا ہے اللہ نے میری تی نو اک لال عطا کیتا ہے نبیاں دے سردار چاواں دے نال نبیاں دے سردار چاواں دے نال خراما خراما اپنی تی دے مکان تے پہنچے میرا نبی اپنی بیٹی دے مکان تے پہنچے ہن امام الانبیاء نے جانیا فرمایا اے میری بٹیا باجی حکم ہوے فرمایا بٹیا میں سنیا لوگوں لفظاں مل غور کرنا بٹیا میں سنیا اللہ نے محمد نو پتر عطا کیتا اے بٹیا میں سنیا اللہ نے محمد نو ایک پتر عطا کیتا ہے او مدار شہر پنڈ دے رہن والے ہو میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جب اینی گل کیتی تے فاطمہ کہندیاں نے ابا جی اللہ نے واقعی پتر عطا کیتا ہے میرے نبی نے فرمایا اسماء جی آقا فرمایا لیا میرا پتر کتھے ہی لیا میرا پتر کتھے ہی
ہون اسما بنت امیاس کہندی نے میں زرد رنگ دے اندر کپڑا ہے او لپیٹ کے نا آقا حسن نو لے کے تے نبیاں دی سردار دی بارگاہ اندر پہنچی۔ آقا نے فرمایا اسما اے زرد رنگ دا کپڑا اتار، سفید رنگ دا کپڑا میرے پتر نو او دے اندر لپیٹ۔ سفید رنگ دے کپڑے لپیٹیا گیا، ہن سرکار مدینہ علیہ السلام نے چکیا، چک کے میرے نبی نے سب تو پہلے پشانی نے چومی۔ اور کتاباں دے اندر آندا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان میرے نبی نے اپنے نواسے دے منہ اندر پائی ہے، نواسے دی شان تو قربان جاواں تو زبان نانے دی منہ دے اندر آئی ہے۔ آقا حسن زبان نو جو سن لگ پے، میں پوچھیا آقا حسن تانوں کیویں پتا سی اے زبان نبیاں دے سردار دی ہے؟ فرمایا تو جاندا نہیں، میرے آقا نے فرمایا، نبیاں دے سردار نے فرمایا او لوکاں دیا نسلاں پتراں والوں چلن گیاں، میں محمد ہوا میری نسل پتراں والوں نہیں بلکہ میری نسل میری تھی فاطمہ والوں چلے گی۔ اس واسطے اللہ حضرت عظیم البرکت امام مولانا شاہ احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماندے نے تو ہے این نور تیرا سب گرانا نور کا، محبت میں پڑھ لو جڑا پڑھ سکتا ہے، تو ہے این نور تیرا سونیا گڑتی لین والا جانے گڑتی دین والا جانے۔ امام الانبیاء دے غلام سمجھدار بندے بیٹھے ہو، اس دور دے اندر کدے وال بچہ پیدا ہوئے کسے نوں گڑتی ماما دیندا ہے، کسے نوں گڑتی چاچا یا دادا یا نانا یا جناب، تھوڑا اگے چلیے تے کسے دا پیر گڑتی دیندا ہے، کسے دا استاد گڑتی دیندا ہے۔ تو بچہ پروان جوانی چڑھدا ہے پروان چڑھدا ہے، اسی آنے آئے بچے دی آتا فلانے تے ٹر گئی نے، ایدی آتا اپنے چاچے تے ٹر گئی نے، اگر اللہ نہ کرے بچہ پیرا نکل پڑے اسی آنے آ، ایدی آتا اپنے دادے تے ٹر گئی نے، اگر مارا جا نیک نکل ہے تے اسی آنے آ، اس بچے دی آتا مامے وال چلیا گئی نے، اس بچے دی آتا اپنے نانے وال ٹر گئی نے، اپنے مامے وال ٹر گئی نے۔ لوگو توجہ کرنا، او حسن کڈا نصیباں والا ہوئے گا جنوں گڑتی دین والا عام نہیں، اور لوگوں جنوں گڑتی دین والا نبیاں دا سردار ہے۔ اور میرے نبی کریم علیہ السلام نے فرمایا لوگوں میرا حسن ہوئے سر تو لے کے فرمایا سینے تک، میرا حسن میری مشابہ وے، جس بندے نے میری زیارت کرنی ہوے فرمایا سر تو لے کے سینے تک وہ میرے پتر حسن نو ویکھ لے، جن نے سینے تو لے کے پیرا تکراں ویکھنا ہوے فرمایا محمد دے پتر حسین نو ویکھ لے۔ عزیزان گرامی توجہ فرمانا، ہن امام الانبیاء نے اپنے پتر دے کان دے اندر اذان دتی، کھبے کان اندر تکبیر دتی، تے میرے نبی نے فرمایا علی جی آقا، فرمایا میرے پتر دا نا کی رکھیا ائی؟ کتاباں دے روندا کہ علی نے عرض کیتی آقا میں تے سوچدا سا پیا ایدا نا کوئی انج دا رکھاں کہ میں علی ہاں، میں علی ہاں تے علی دا پتر ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا علی او جڑا نا تو کہنا نا او نا نہیں رکھنا، ایدہ نام میں حسن رکھنا۔ سبحان اللہ،
عرض کی تھی آقاؤں کی نے فرمایا ہنے ہنے جبریل آیا میرے کو ہنے ہنے جبریل آیا نالے جبریل نے آ کے محمد نو دتی ہے مبارک تے نالے جبریل نے آقا ہارون علیہ السلام نو اللہ نے دتے سن تین پتر ایک دا نام سی شبر ایک دا نام سی شبیر دوجے دا نام سی مبشر تے سونیا تسی اپنے پتر دا نام شبر رکھو یعنی کہ عربی اندر دا معنی ہے حسن سونیا اپنے پتر دا نام حسن رکھ دے سبحان اللہ امام الانبیاء نے فرمایا علی میں اپنے پتر دا نام حسن رکھنا سبحان اللہ عزیزہ نگرانی وقت گزرتا گیا درون جناب اسماء بنت عمیس چلنے نبی دی بارگاہ دے اندر آئیاں آگرز کی تھی لجبالہ جے اجازت ہوے تو سوال کرنا چاہنی ہاں پر نبی کریم علیہ السلام نے فرمایا اسما بن دیو میں اس بول کی کہنا چاہنی ہاں تا لوک عمل بچے پیدا ہوندے نے سونیا بیبیاں چالی دن نہ پاک نہیں نہ نماز پڑھ سکدیاں نے لوگ توجہ کرنا کیا نہ پیا سونیا لوک عمل بچے پیدا ہوندے نے عورتاں چالی دن نہ پاک نہیں نہ نماز پڑھ سکدیاں نے نہ قرآن پڑھ سکدیاں نے نہ طواف کعبہ کر سکدیاں نے سونیا مسئلہ سمجھ میں اندر نہیں آیا میرے نبی نے فرمایا کہنا کی چاہنی ہے سونیا ادھروں تیری تی نے بچے نو جنم دتا ادھروں تیری تی وچ پتر پیدا ہویا ادھروں تھوڑی دیر تو بعد سونیا مسیتی اذان ہوئی ہے سونیا تیری بیٹی نے اوتھے اٹھ کے نماز لیت لئی ہے گزارش ہے بڑی محبت نال بٹ صاحب لایا نعرہ تے تساں دتا نعرے دا جواب میں ہن ایز اے محبت تے گل کرن لگا کہ روزے نال اینا ٹل لانا کوئی پنجابی وچ کہہ لو خالہ جی دا والا نہیں روزہ بھی رکھے ہوئے تے اینا ٹل لانا تے ٹل میں تاں لانا پیا پتہ نہیں انیاں تقریراں کیتیاں نے سرکار دی بارش قبول ہو جائے تے سارے دا بیڑا پار ہو گیا جننے تسی بندے بیٹھے ہو اندر والے باہر والے اگوں ساری تقریر جو مرضی کر لیا جی ایک بندہ نعرہ لاؤ سارے بندے دیو ہاں جواب پتا لگے بھی محبت نہ سارے بیٹھے ہو ایک مارو نعرہ درہ نعرہ تکبیر نعرہ مارو بچے پیدا ہوندے نے سونے لوکاں دیاں عورتاں چالی دن نہ پاک رہندیاں نے نہ نماز پڑھ سکدیاں نے نہ قرآن پڑھ سکدیاں نہ طواف کعبہ کر سکدیاں نے سونے مسئلہ سمجھ دے اندر نہیں آیا ادھروں تیری تی نے بچے نو جنم دتا ادھروں تیرے تی نے بچے نو جنم دتا بچہ پیدا ہویا سونے تھوڑی دیر تو بعد مسیتی اذان ہوئی ہے تیری تی نے اتاں اٹھ کے نماز نیت لئی ہے لوگوں توجہ کرنا امام الانبیاء نے مسکرا کے فرمایا اے اسماء بنت عمیس تو قرآن نہیں پڑھیا اللہ فرماندا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اسماء بنت عمیس کو قرآن نہیں پڑھیا اللہ نے ہر نجس نو اللہ نے ہر پلیتی نو محمد دے گھر تو دور کر چھڈیا عزیزہ نے گرامی میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اسماء بنت عمیس جیڑیاں چیزاں بیبیاں نو نہ پاک کردیاں نے حیض و نفاس فرمایا میری بیٹی نو نہ حیض نہ پاک کر سکدا ہے نہ نفاس پاک نہ پاک کر سکدا ہے اے اسماء بنت عمیس سن لے میری بیٹی دنیا دی ایک حور ہے
ਜਿਵੇਂ ਜੰਨਤ ਦੀ ਹੂਰ ਨਾ ਪਾਕ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ, ਇਹਨੇ ਮੇਰੀ ਬੇਟੀ ਨਾ ਪਾਕ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਲੋਕੋ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਦੇ ਗੁਲਾਮੋ, ਹੁਣ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਅਲੀ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਬੇਟੀ ਫਾਤਮਾ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਨੇ, ਹੁਣ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਸੱਤਾਂ ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦੀ ਛੱਡ ਲਵਾਈ, ਜਿਹਨੂੰ ਅਸੀਂ ਆਪਣੀ ਬੋਲੀ ਅੰਦਰਾਨੇ ਆ ਚੰਡ ਛੱਡ ਲਵਾਈ, ਜਿਹੜੇ ਬਾਹਰ ਉਤਰੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਐ ਫਾਤਮਾ ਜੀ ਅੱਬਾ ਜਾਣ, ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਵਾਲਾਂ ਦੇ ਬਰਾਬਰ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਚਾਂਦੀ ਨੂੰ ਸਦਕਾ ਕਰ ਦੇ, ਇਸ ਵਾਲਾਂ ਦੇ ਬਰਾਬਰ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਚਾਂਦੀ ਨੂੰ ਸਦਕਾ ਕਰ ਦੇ। ਅੱਬਾ ਜੀ ਠੀਕ ਹੈ। ਫਿਰ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਦੋ ਬੱਕਰੇ ਮੰਗਵਾਏ, ਬਾਦ ਨੇ ਦੋ ਦੂੰਬੇ ਮੰਗਵਾਏ। ਹੁਣ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਹਕੀਕਾ ਕੀਤਾ, ਲੋਕਾਂ ਨੇ ਹਕੀਕਾ ਐਨ ਦੇ ਨਾਲ ਹਕੀਕਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਕੀਤਾ। ਹੁਣ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹਸਨ ਹੈ, ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਪੁੱਤਰ ਜਵਾਨੀ ਚ ਲੈ ਪਿਆ। ਹੁਣ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਕਰਦੇ। ਇੱਕ ਵਾਰ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਾਤਮਾ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਆਏ, ਵੇਖਿਆ ਤੇ ਜਨਾਬ ਹਸਨ ਖੇਡਦੇ ਨੇ ਬੈਠ। ਹੁਣ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਪਕੜਿਆ, ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਪਕੜਿਆ, ਪੁੱਤਰ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨੂੰ ਚੁੰਮਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਵੀ ਵਿਲਾਦਤ ਹੋ ਗਈ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਵੀ ਖੇਡਦੇ ਨੇ ਬੈ। ਹੁਣ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਇੱਕ ਦਾ ਗਲਾ ਚੁੰਮਿਆ, ਦੂਜੇ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਚੁੰਮੀ, ਜਨਾਬ ਜ਼ਾਰਾ ਪਾਕ ਦੀ ਅੱਬਾ ਜੀ ਨਾਨਕੇ ਨਾਨੇ ਦੋਤਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ। ਲੇਕਿਨ ਜਨਾਮ ਦੇ ਗਾਜੀ ਬੰਦਾ ਦੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੇਟੀ ਕੀ ਹੋਇਆ ਅੱਬਾ ਜਾਣ, ਤੁਸੀਂ ਇੱਕ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੂਜੇ ਦਾ ਗਲਾ, ਅੱਬਾ ਜੀ ਮਸਲਾ ਸਮਝ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਆਇਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਿਟੀਆ ਘਬਰਾ ਨਾ, ਇਹਦਾ ਗਲਾ ਚੁੰਮਣ ਅੰਦਰ ਰਾਜ ਹੈ, ਬਿਟੀਆ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਚੁੰਮਣ ਰਾਜ ਅੱਬਾ ਜੀ ਹੋ ਗਈ। ਫਰਮਾਇਆ ਬਿਟੀਆ ਜੀ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਚੁੰਮੀ ਹੈ, ਇੱਕ ਵੇਲਾ ਆਏਗਾ ਇੱਕ ਗੜੀ ਐਸੀ ਆਏਗੀ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਦੋ ਗੁਰੂਆਂ ਦੇ ਅੰਦਰ ਸੁਲਾ ਕਰਾ ਕੇ ਬਹੁਤ ਬੜੇ ਫਿਤਨੇ ਨੂੰ ਖਤਮ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਬਹੁਤ ਬੜਾ ਗਰੋਹ ਹੋਵੇਗਾ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਸੁਲਾ ਕਰਾਏਗਾ, ਉਹ ਸੁਲਾ ਕਰਾਏਗਾ ਤੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਬਹੁਤ ਬੜੇ ਫਿਤਰੇ ਨੂੰ ਖਤਮ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਜੀ ਇਮਾਮੇ ਹਸਨ ਲੋਕਾਂ ਨੂੰ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾਨੂੰ ਆਪਣੇ ਮੁਕਦਰਾਂ ਤੇ ਨਾਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਅਸੀਂ ਆਕਾ ਹਸਨ ਦੇ ਵੀ ਮੰਨਣ ਵਾਲੇ ਹਾਂ ਤੇ ਆਕਾ ਹੁਸੈਨ ਦੇ ਵੀ ਮੰਨਣ ਵਾਲੇ ਹਾਂ। ਅਜ਼ੀਜ਼ਾ ਨਿਗਰਾਨੀ ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ, ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਦੇ ਗੁਲਾਮੋ, ਹੁਣ ਇਮਾਮੇ ਹਸਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਇੱਕ ਵਾਰ ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਕੋਲ ਬੈਠੇ ਨੇ, ਅਚਾਨਕ ਇਮਾਮੇ ਹਸਨ ਬਜ਼ੁਰਗ ਇਸੇ ਵਾਸਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜਿਵੇਂ ਦੀ ਤਰਬੀਅਤ ਕਰੀਏ ਉਵੇਂ ਦਾ ਅਸਰ ਹੁੰਦਾ। ਜਨਾਬ ਜਿਹਦੀ ਮਾਂ ਨੇ ਆਟਾ ਗੁੰਨਣਾ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ, ਇੰਜ ਨਹੀਂ ਯਾਰ ਮੁਹੱਬਤ ਨਾ ਕਰੋ, ਜਿਹਦੀ ਮਾਂ ਨੇ ਆਟਾ ਗੁੰਨਣਾ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ, ਜਿਹਦੀ ਮਾਂ ਨੇ ਪਾਂਡੇ ਤੋਣੇ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ, ਜਿਹਦੀ ਮਾਂ ਨੇ ਸੁਰਾਣਾ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ, ਉਹ ਪੁੱਤਰ ਵੀ ਕਿਉਂ ਨੀ ਹਸਨ ਵਰਗੇ ਪੈਦਾ ਹੋਣੇ, ਉਹ ਪੁੱਤਰ ਵੀ ਕਿਉਂ ਨੀ ਹੁਸੈਨ ਵਰਗੇ ਪੈਦਾ ਹੋਣੇ। ਲੋਕੋ ਇੱਕ ਵਾਰ ਇਮਾਮ ਹਸਨ ਮਾਂ ਦੇ ਕੋਲ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਅੰਮਾ ਜਾਨ, ਫਰਮਾਇਆ ਬੇਟਾ ਕੀ ਗੱਲ ਹੈ? ਅੰਮਾ ਜੀ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਨਾਨੇ ਦੀ ਮਸੀਹ ਤੇ ਜਾਵਾਂ। ਬੇਟਾ ਜਾਓ, ਇਹ ਪੁੱਛਣਾ ਨੀ ਗੱਲ ਏ। ਅੰਮਾ ਜੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਮਾਂ ਕੋਲ ਪੁੱਛ ਲਾ। ਫਰਮਾਇਆ ਬੇਟਾ ਜਾਓ। ਹੁਣ ਜਦੋਂ ਇਮਾਮ ਹਸਨ ਆਏ ਤੇ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਉੱਠ ਕੇ ਖੜੇ ਹੋ ਗਏ, ਬੜੇ ਸਹਾਬਾ ਜ਼ੈਫੁਲ ਉਮਰ ਸਹਾਬਾ ਬੈਠੇ ਨੇ, ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਦੇ ਨਵਾਸੇ ਆ ਰਹੇ ਨੇ ਡਿੱਗਦੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਹਾਬਾ ਜੀ ਆਖਾ, ਫਰਮਾਇਆ ਖੜੇ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਜਗ੍ਹਾ ਦੇ ਦਿਓ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਰਾਹ ਦੇ ਦਿਓ। ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਦੇ ਮੁਤਲਕ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਕਿ ਜਨਾਬ ਇਮਾਮ ਹਸਨ ਖੇਡਦੇ ਨੇ ਬਾਜ਼ਾਰ ਅੰਦਰ, ਤੇ ਜਨਾਬ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਆਏ, ਉਹਨਾਂ ਆ ਕੇ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਇਮਾਮ ਹਸਨ ਨੂੰ ਚੁੱਕਿਆ, ਆਮ ਦੇ ਕਦਮ ਮੁਬਾਰਕ ਦੇ ਨਾਲ ਮਿੱਟੀ ਲੱਗੀ ਹੈ। ਤੇ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਵਕਤ ਦਾ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਹੈ, ਵਕਤ ਦਾ ਅਮੀਰ ਨਬੀ ਦੇ ਵੀ ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ। ਹੁਣ ਆਪ ਨੇ ਚੁੱਕਿਆ, ਚੁੱਕ ਕੇ ਸੀਨੇ ਦੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਤੋ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਕਦੀ ਅਬੂ ਬਕਰ ਹਸਨ ਦਾ ਪੈਰ ਚੁੰਮਦਾ,
قدی حسن دا حق چمدا ہے تے نبی کریم دا اے غلام کہندا لوگو جے مینوں پوچھو تے مینوں ابو بکر نو اپنی جمی اولاد نالوں نبی دی اولاد زیادہ پیاری ہے۔ سمجھدار بندے بیٹھے ہو مر جانا سو من مٹی پی جانی کسے نیڑے نہیں جانا۔ دسو جے دے نال اختلاف ہووے او دے پتراں دے پیراں نو چمی دے کون چمدا ہے؟ چمدا ہووے جے دے نال پیار ہو۔ عزیزہ نگرانی امام حسن نے جا کے دسیا پا جی اج میں کھیلدا سا وے تاجدار صداقت آئے نے ابو بکر صدیق آئے نے ابا جی ابو بکر صدیق نے مینوں چکیا کدی میرے پیراں نوں چمدے سن کدی میرے ہتھاں نوں چمدے سن کسے نے پوچھیا ابو بکر کی بکر دے ہو جناب ابو بکر صدیق نے فرمایا سوال کرن والے سن لو میں ابو بکر نوں اپنی جمی اولاد نالوں نبی دی اولاد زیادہ پیاری لگدی اے نبی دی اولاد زیادہ پیاری لگدی ہے۔ اس ویلے مولا دی فرمان کے پتر سن لے ابو بکر امن ہی ہو ابو بکر سراد جنہ ابو بکر ہوئے جڑا جنہ دا چرا گے۔ حضرات جدو آقا امام حسن جدو مسجد اندر آئے نا نبی کریم علیہ السلام بیٹھے نے تے سرکار مدینہ علیہ السلام نے اپنے قریب بٹھا لیا۔ ایک روایت اندر یہ بھی ہوندا ہے کہ آقا علیہ السلام نے نا اپنے پتر نو اپنی گود دے اندر بٹھایا۔ سمجھدار تسی ابا بیٹھے ہو مثال دے کے سمجھان دا مقصد یہ ہوندا ہے کہ سارے عام بندے دے سادے بندے دے ذہن اندر بھی گل بہ جائے کہ میں جو بیٹھا تقریر کرنا پیا تسی بڑے پیار نہ سن دیو پے میرا بیٹا آ جاندا ہے میں منبر تو اتر کے اونوں جانا جا کے پکڑنا چم کے تے نال بانا میرے نال بڑے پیار کرن والے تسی ہو ہاتھ بھی چمو نظرانے بھی دیو اپنی ایمان دے نال سے روزے نالو کیا میری عزت کرو گے؟ وجہ کم تے پیڑا کو نہیں کیتا توجہ میرے وال کرنا کم تے میں پیڑا کو نہیں کیتا جا کے پتر نہیں پھڑیا نا۔ تسی کہو گے مولوی جی ٹھیک ہے پیار اپنی جگہ تے محبت اپنی جگہ تے تواڈے ہتھ کی چمنے نے تواڈے نال عقیدت کی رکھنی تانوں ممبر رسول دے ادب دا ہی نہیں پتہ میں پوچھاں گا ہویا کی ہے؟ تسی کہو گے پتر ہی آ گیا سی تاں کہ یہ بادو چم لیندا بادو پیار کر لیندا تو ممبر رسول دی توہین کیتی ہے۔ حضرات او نبیاں دے سردار منبر اتر کے اپنے پتر نو چک کے سینے نال لا کے گود نال بٹھایا بٹھا کے فرمایا لوگو سن لو جیڑا ایدے نال پیار کرے گا محمد نال پیار کرے گا۔ عزیزہ نگرانی اکڑ ویت اندر میں نہیں پڑھیا ہے کہ آقا حسین او بھی نال نے آقا حسن بھی نال نے تے جمعے دا خطبہ پیا ہوندا ہے توجہ کرنا جمعے دا خطبہ پیا ہوندا ہے خطبہ دین والا اپنے نبیاں دا سردار ہے اور امام الانبیاء نے خطبہ چھڈیا میرے نبی نے خطبہ چھڑیا میرے نبی نے منبر چھڑیا ہن چھڈ کے میرے نبی نے جا کے نکے نکے بچیاں نو چکیا ایک نو سجے بٹھایا دوجے نو کھبے بٹھایا بٹھا کے میرا نبی نال پیار کردا ہے نالے میرا نبی آسمان والے منہ کردا ہے منہ کر کے اس کی تھی مالکا عرش والے رب میں انہاں نال پیار کرنا تو انہاں نال پیار کر مالکا میں انہاں نال پیار کرنا تو میں انہاں نال پیار کر اللہ جڑا انہاں نال پیار کرے گا تو اودے نال پیار کری۔ اور پھر تفسیر کبیر پڑھن لگا امام الانبیاء دے غلام عمر نبی نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ومن ما دالاہ بیان محمد ما تسہیلا ومن ما دالاہ بغیان محمد ما تا کافیلا ومن ما دالاہ بیان محمد ما تا مومنا۔ اللہ دے نبی نے فرمایا لبانو حلایا صحابہ نو بلایا اللہ دے نبی نے فرمایا لوگو سن لو جڑا میری اہل بیت نال پیار کرے گا پیار کردا کردا فوت ہو گیا فرمایا بندہ شہید مرے گا۔ فرمایا او بندہ
شہید مرے گا۔ پھر نبیان دے سردار نے فرمایا وَمَمَّاتَ عَلَىٰ بُغْزِ عَلِي مُحَمَّد صلی اللہ علیہ وسلم ماتا کافی راہ جیڑا بندہ ہی نہ دے بغض اندر ماریا گیا پاویں جن مرضی عمل کرے چنگے عمل کر لوے کعبے چ ایک دن نہیں دو دن نہیں ساری زندگی حرم کعبہ دے وچ کھلوتا رہے او بندہ کافر مرے گا، ایماندار او مرے گا جیڑی اہل بیت دی محبت اندر مرے گا۔ عزیزہ نے گرامی توجہ فرمانا اور آقا حسین آقا حسن چل لے جال لے نبی نے بارگاہ کے اندر آئے اور میرے نبی نے فرمایا صحابہ کی آقا فرمایا اللہ والو اے عید نازل ہوئی ہے اے عیدہ شان نزول ہے تو میں اپنے پاک ختم ہوئی اور آقا حسن جلدی دینار خرامہ خرامہ چلے اپنے گھر اندر پہنچے ماں جان دے انتظار اندر ہے میرا بیٹا حسن آ گیا اماں جی میں آ گیا پتر نو سینے دے نال لایا پتر دی پریشانی نو چومیا بیٹا کی سن کے آیا اماں جی تو انو میں جن نمی گل نہ سنا ہاں بیٹا سناؤ کی سن کے آیا اماں جی میں نانے گھر بیٹھا نانے مصطفیٰ نے فرمایا اج اللہ نے عید نازل کی دی ہے اللہ نے دا حکم بھی نازل فرمایا ہے۔ جدو انہیں گل کی تھی نا تھوڑی دیر تو بعد مولا علی آ گیا فرمایا فاطمہ عرض کی تھی آقا تشریف لائے اور فرمایا میں آ گیا فاطمہ میں تینوں نمی گل نہ سنا وا فرمایا دسو علی دسو کی کہنا چاہتے ہو فرمایا اج میں آقا دے کولوں اے عید سن کے آیا تے فاطمہ مسکرا کے فرمانے علی اے کڑی نمی گل ہے تے مینوں پتہ ہے سبحان اللہ انج نہیں یار محبت نہ کہو سبحان اللہ علی اے کڑی نمی گل لے تے میں جدو اینی گل کیتی تے جناب مولا علی کہندے نے فاطمہ میرے تو علاوہ ہو رہا بھی کوئی نہیں مسو تو میں اجے ہوں آیا تے میرے تو پہلے تینوں کنے دسے وحید سرکار نو ادھوں نازل ہوئی اسی کول ہاں سرکار نے دسیا عید نازل ہوئی ہے تے آپ نے پتہ کی فرمایا سیدہ نے فرمایا علی تھوڑی دیر تو بعد میرا پتر حسن آیا میرے حسن پتر نے آ کے مجھے دسیا جدو اینی گل علی نے سنی نا فرمایا حسن کتے بلاؤ نہ دلالو تے جدو باپ انجا کہ نا بلاؤ نہ دلالو تے ہووے تابعہ دار نسلی کوئی ہووے او کمل لگ پیندا ہے امام حسن نا کمبے تھوڑا جائے تے مولا علی نے فرمایا بیٹا نہیں میرے قریب آؤ قریب آئے تے چم کے سینے نہ لایا تے فرمایا بیٹا ابا جی حکم ہوئے کوئی غلطی کی تھی فرمایا بیٹا نہیں میں اللہ دا شکر ادا کرنا وا کہ علی دا پتر حسن ورگا ہی ہونا چاہیے۔ عزیزہ نے گرامی فرمایا کتاب اندر پڑھیا جناب مولا علی دے کول ایک فیصلہ آیا کہ ایک بندے نے ایک بندے نو قتل کیتا ہے قصائی نے بکرا ذبح کیتا اور وہ پیشاب دی حاجت ہوئی پیشاب کرنے واسطے گیا چھڑیو دے کول خون آلودا چھڑی ہے لوگ اکٹھے ہو گئے اور قتل کرنے والا دوڑ گیا جناب جو قتل کرنے والا نس گیا وہ نانے اس بندے نو پکڑیا مارنا شروع کیتا قصائی نو وہ کہندا میں قاتل ہوں نہ کیا نہ تیرے کول چھڑی بھی برآمد ہو گئی تیرے کول خون بھی لگا برآمد ہو گیا حتا کہ مسئلہ علی دے کول آیا مولا علی نے فرمایا میرا پتر حسن کتھے رے میرا پتر حسن کتھے بھی انہوں بلاؤ ان امام حسن دی چھوٹی جی نہیں عمرے میں کتاب نے پڑھے توجہ ایک روایت مطابق 13 سال دی عمرے ایک روایت مطابق 9 سال دی عمرے امام حسن آگئے جی ابا جان فرمایا بیٹا انہ دا فیصلہ کرو ان چھوٹی عمر ہوئے تے مجمع ہوئے تے کوئی اپنے باپ آج دے جڑا بڑا تھنے کا مدہ نا تے الیکشن دے دوران جڑے ساڑے لیڈر ہوں دے نے او ووٹ منگن واسطے ہوں تے او کم دے پھر دے نے ساڑے گجنا والے ایک الیکشن دے بندہ کھڑا آیا تے او کہندہ جی میں نو ووٹ دے ہو میاں تارک میاں مذر دے گروپ دا کھڑا ہویا تو کہندہ میں نو ووٹ دے انجو ویکا تے نالی پتا کیا دا ہے میں نو ووٹ دو اور ثواب دارین حاصل کرو تے جنت میں گھر بناؤ اس وجہ تو بندہ رہ گیا لیکن گل کرنا مقصد ہے کہ مجمع دے سامنے بولنا سوکھی گل نہیں وہ امام حسن کھڑے ہو گئے آپ نے فرمایا ادھر آ بھائی تو ادھر وہ بھی آ گیا آپ نے فرمایا تو بندہ قتل کیتا ہے کہندا حضور نہیں میں کیتا نہیں فرمایا جی تو کیتا نہیں تے منیا کیویں میں انہوں نے کہا حضور میں تے ڈر دی من گیا
ਆ ਇਹ ਮਾਰਦੇ ਸਨ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਹੀ ਕਤਲ ਕੀਤਾ ਹੁਣ ਉਹ ਜਿਹੜਾ ਕਾਤਲ ਹੈ ਉਹ ਵੀ ਕੋਲ ਖੜਾ ਹੈ ਇਹਨੇ ਮਜਮੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਪ ਉਸ ਕਾਤਲ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਫਰਮਾਇਆ ਫਲਾਣਿਆ ਤੂੰ ਰਾ ਕਰੀਬ ਆ ਕਰੀਬ ਆ ਗਿਆ ਫਰਮਾਇਆ ਦੱਸ ਤੂੰ ਮਾਰਿਆ ਬੰਦਾ ਉਹਨੇ ਜਦੋਂ ਆਪ ਵੱਲ ਵੇਖਿਆ ਨਾ ਤੇ ਖਮੋਸ਼ ਹੋਇਆ ਫਰਮਾਇਆ ਦੱਸਦਾ ਨਹੀਂ ਕੰਮਲ ਲੱਗ ਪਿਆ ਜੀ ਮੈਂ ਕਤਲ ਕੀਤਾ ਫਰਮਾਇਆ ਪਹਿਲੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਸਮਝਦਾ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜਨਾਬ ਮੈਂ ਜਦੋਂ ਮਾਰਿਆ ਨਾ ਤੇ ਮੈਂ ਵੇਖਿਆ ਆਲੇ ਦੁਆਲੇ ਤੇ ਕੋਈ ਮੈਨੂੰ ਵੇਖਣ ਵਾਲਾ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮੁੱਕਰ ਜਾ ਕਿਹੜਾ ਕੋਈ ਵੇਂਦਾ ਪਿਆ ਜਨਾਬ ਮੈਨੂੰ ਇਹ ਪਤਾ ਨਹੀਂ ਸੀ ਜਦੋਂ ਆਪ ਨੇ ਕਾਤਲ ਸਿਰ ਫੜਾਇਆ ਨਾ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਪੁੱਤਰ ਬਸ ਇਹਦਾ ਜੁਰਮਾਨਾ ਵੀ ਮੈਂ ਭਰਾਂਗਾ ਇਹਨੂੰ ਆਜ਼ਾਦ ਵੀ ਮੈਂ ਕਰਾਂਗਾ ਪੁੱਤਰਾ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਇੰਨਾ ਹੀ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਜੋ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸਰ ਰੱਬ ਨੇ ਮੈਨੂੰ ਆਜ਼ਾਦ ਛੱਡਿਆ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਗਰਾਮੀ ਬਾਤ ਕਰਨ ਦਾ ਮਕਸਦ ਇਹ ਵੇ ਔਲਾਦ ਦੀ ਤਰਬੀਅਤ ਚੰਗੀ ਕਰੀਏ ਨਾ ਫਿਰ ਵਾਲਦੈਨ ਰਾਜ਼ੀ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਜਦੋਂ ਤਰਬੀਅਤ ਚੰਗੀ ਨਹੀਂ ਨਾ ਹੋਣੀ ਫਿਰ ਪੁੱਤਰਾਂ ਨੇ ਔਲਾਦ ਨੇ ਭੈੜਿਆ ਨਿਕਲਣਾ ਤਾਬਿਆਦਾਰੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਇਮਾਮੇ ਹਸਨ ਦੀ ਔਲਾਦ ਹੈ ਆਪ ਇੱਕ ਦਿਨ ਚੱਲਦੇ ਆ ਚੱਲਦੇ ਆ ਜਨਾਬੇ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਗਏ ਅਸੀਂ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਆ ਤੇ ਇਮਾਮੇ ਹਸਨ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਬੜੀ ਤਵੱਜੋ ਜਿੱਧਰ ਮੈਂ ਲਿਆਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸਾਂ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਆਇਆ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਦੋ ਗਰੋਹਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸੁਲਾ ਕਰਾਏਗਾ ਦੋ ਗਰੋਹ ਕਿਹੜੇ ਸਨ ਇੱਕ ਜਮਾਤ ਸੀ ਇਮਾਮੇ ਹਸਨ ਦੀ ਇੱਕ ਜਮਾਤ ਸੀ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਦੀ ਗਲਤ ਫਹਿਮੀ ਦੇ ਤਕਾਜ਼ੇ ਨਾਲ ਸ਼ੰਗ ਹੋਈ ਜਦੋਂ ਇਹਦੀ ਹਕੀਕਤ ਦਾ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ ਨਬੀ ਦੇ ਨਵਾਸੇ ਨੇ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਨਾਲ ਸੁਲਾ ਕਰਨੀ ਜਦੋਂ ਆਪ ਨੇ ਸੁਲਾਹ ਕੀਤੀ ਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹੀ ਬੰਦੇ ਉੱਠ ਪਏ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਅਸਨ ਨੂੰ ਇੰਜ ਨਹੀਂ ਸੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਇਮਾਮੇ ਹਸਨ ਨੇ ਸੁਲਾਹ ਕਿਉਂ ਕੀਤੀ ਬਲਕਿ ਦਾ ਬਦਲਾ ਲੈਣਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਇਸੇ ਵਾਸਤੇ ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਆਦਾ ਨੇੜੇ ਹੋਵੇਗਾ ਉਹ ਹੀ ਬੰਦਾ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਡੰਗ ਮਾਰੇਗਾ ਜਿਹੜਾ ਕਰੀਬ ਬੰਦਾ ਉਹਦੇ ਤੋਂ ਬਚੋ ਬਚੋਗੇ ਤੇ ਫਾਇਦਾ ਹੋਵੇਗਾ ਜਿਹੜਾ ਜ਼ਿਆਦਾ ਕਰੀਬ ਹੋਵੇਗਾ ਤੁਹਾਨੂੰ ਡੰਗ ਮਾਰੇਗਾ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਹੁਣ ਜਨਾਬੇ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਆਪ ਨੂੰ ਮਹਾਨਾ ਵਜ਼ੀਫਾ ਵੀ ਭੇਜਦੇ ਸਨ ਇੱਕ ਵਾਰ ਨਾ ਜਨਾਬੇ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਚੱਲਦੇ ਚੱਲਦੇ ਮਦੀਨਿਓਂ ਨਿਕਲੇ ਤੇ ਮੁਲਕੇ ਸ਼ਾਮ ਵੱਲ ਚਲੇ ਤੇ ਮੁਲਕੇ ਸ਼ਾਮ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬੇ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਨੇ ਹੁਣ ਜਨਾਬੇ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਦੇ ਕੋਲ ਗਿਆ ਤੇ ਜਨਾਬੇ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਨੇ ਦੇਖਿਆ ਨਾ ਕਿ ਨਬੀ ਦਾ ਨਵਾਸਾ ਆਇਆ ਤੇ ਆਪ ਉੱਠ ਕੇ ਖੜੇ ਹੋ ਗਏ ਇੰਜ ਨਹੀਂ ਯਾਰ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਜ਼ੀਜ਼ਾ ਨਿਗਰਾਨੀ ਜਨਾਬੇ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਆਪਣੇ ਤਖਤ ਤੋਂ ਉੱਠੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਖਲੋਤੇ ਕਲੌਂਗੇ ਬੜਾ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਦੀਦੀ ਆਕਾ ਹਸਨ ਪਹਿਲੇ ਜਸਨਾ ਸੀ ਮੈਂ ਜਨਾਬ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕਰਦਾ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਤੂੰ ਜਾਣਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਨਬੀ ਦੀ ਔਲਾਦ ਅਸੀਂ ਇਸਤਕਬਾਲ ਨਹੀਂ ਕਰਵਾਉਣੇ ਆਉਂਦੇ ਜਨਾਬ ਇਮਾਮ ਹਸਨ ਉਹ ਜਨਾਬ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਨੇ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਿਠਾਇਆ ਤਖਤ ਤੇ ਬਿਠਾਇਆ ਤੋ ਆਪ ਤਖਤ ਤੇ ਬਹਿ ਗਏ ਆਪਣੇ ਨਲੈਣ ਮੁਬਾਰਕ ਉਤਾਰੇ ਨਲੈਣ ਮੁਬਾਰਕ ਉਤਾਰ ਕੇ ਤਖਤ ਤੇ ਬਹਿ ਗਏ ਨੇ ਪੰਜਾਬੀ ਚ ਕਹਿ ਦੋ ਕਿ ਛੌਂਕੜਾ ਮਾਰ ਕੇ ਜਨਾਬ ਇਮਾਮ ਹਸਨ ਬਹਿ ਗਏ ਔਰ ਜਨਾਬ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਨੇ ਆਪਣੇ ਇੱਕ ਨੌਕਰ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਆਪਣੇ ਗੁਲਾਮ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਇੰਜ ਕਹਿ ਲਓ ਆਪਣੇ ਮੁਲਾਜ਼ਮ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਬੁਲਾ ਕੇ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਇੱਕ ਲੱਖ ਦਿਰਮ ਲੈ ਕੇ ਆ ਇੱਕ ਲੱਖ ਅਸ਼ਰਫੀਆਂ ਲੈ ਕੇ ਆ ਤੋ ਇੱਕ ਲੱਖ ਅਸ਼ਰਫੀਆਂ ਆ ਗਈਆਂ ਫਰਮਾਨ ਨਾਲ ਹੋਰ ਮਾਲ ਵੀ ਲੈ ਕੇ ਆ ਔਰ ਮਾਲ ਵੀ ਲਿਆ ਦਿੱਤਾ ਗਿਆ ਫਰਮਾਇਆ ਇੱਥੇ ਰੱਖ ਦੇ ਹੁਣ ਉਸ ਬੰਦੇ ਨੇ ਕੀ ਕੀਤਾ ਜਨਾਬ ਇਮਾਮ ਹਸਨ ਲੱਗੇ ਨੇ ਉੱਠਣ ਉਸ ਬੰਦੇ ਨੇ ਆਪ ਦੇ ਨਲੈਣ ਮੁਬਾਰਕ ਸਿੱਧੇ ਕੀਤੇ ਲੋਕੋ ਤਵੱਜੋ ਕਰੇ ਨਲੈਣ ਸਿੱਧੇ ਕੀਤੇ ਨਬੀ ਦਾ ਪੁੱਤਰ ਵੀ ਲਜਪਾ ਦੇ ਨਾ ਦਾ ਘਰਾਨਾ ਹੁਣ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਦੇ ਨਵਾਸੇ ਦੀ ਰਹਿਮਤ ਜੋਸ਼ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਈ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੁਣ ਲੈ ਐ ਚੁੱਪ ਇੱਕ ਲੱਖ ਅਸ਼ਰਫੀ ਜਨਾਬੀ ਦਾ ਕੀ ਕਰਾਂ ਫਰਮਾਇਆ ਇਹਨੂੰ ਵੀ ਚੁੱਕ ਲੈ ਐ ਮਾਲ ਵੀ ਚੁੱਕ ਲੈ ਆਕਾ ਕੀ ਕਰਾਂ ਤੁਹਾਡੇ ਉਸ ਮੁਲਾਜ਼ਮ ਨੂੰ ਦੇ ਕੇ ਆਵਾਂ ਤੁਹਾਡੇ ਉਸ ਗੁਲਾਮ ਨੂੰ ਦੇ ਕੇ ਆਵਾਂ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਆਕਾ ਫਿਰ ਕੀ ਕਰਨਾ ਫਰਮਾਇਆ ਮਾਲ ਚੁੱਕ ਲੈ ਆਪਣੇ ਘਰ ਲੈ ਜਾ ਆਕਾ ਵਜਾ ਕੀ ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਿਆ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਜਾਣਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਨਬੀ ਦਾ ਨਵਾਸਾ ਮੈਨੂੰ ਮਾਲ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਉਹ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਨਲੈਣ ਸਿੱਧੇ ਕਰੇ ਮੈਂ ਨਬੀ ਦਾ ਨਵਾਸਾ ਮਾਲ ਉਹਨੂੰ ਦੇ ਦੇਣਾ ਵਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ
ਸਾਡੇ ਨਲੈਣ ਕਰੇ ਸਿੱਧੇ, ਮੈਂ ਤੇ ਮਾਲ ਉਹਨੂੰ ਦੇ ਦਿੰਦਾ ਤੇ ਜਨਾਬੇ ਅਮੀਰੇ ਮਾਵੀ ਨੂੰ ਦੱਸਿਆ, ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਮੈਨੂੰ ਮਾਲ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ, ਮੈਂ ਮਾਲ ਦਾ ਭੁੱਖਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਉਸ ਨਾਨੀ ਦਾ ਦੋਤਰ ਹਾਂ ਜਿਹਦੇ ਕੋਲ ਕਿਸੇ ਮੰਗਿਆ ਨਹੀਂ, ਬਿਨ ਮੰਗੀ ਉਹਨੇ ਅਤਾ ਕਰ ਛੱਡਿਆ। ਤੇ ਲੋਕ ਫਿਰ ਮੇਰਾ ਵਜਦਾਨ ਤੇ ਕਫੀਅਤ ਕਹਿੰਦੀ, ਉਹਨੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਗਿਆ ਮੇਰਾ ਸੋਹਣਿਆ, ਤੂੰ ਵੀ ਲਜਪਾਨ ਹੈ, ਲਜਪਾਨ ਤੇਰਾ ਘਰਾਨਾ ਨਾਨਾ ਵੀ ਸਖੀ, ਤੇਰਾ ਬਾਬਾ ਵੀ ਸਖੀ, ਤੇਰੀ ਮਾਂ ਵੀ ਸਖੀ, ਤੂੰ ਵੀ ਸਖੀ। ਤੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਵੇਗਾ ਸਦਾ ਵਸਦਾ ਰਵੇ ਤੇਰਾ ਦਰਾਰਾ। ਇੱਕ ਮਿੰਟ ਅਦਰਾਤ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਵੇ, ਪਿਛਲੇ ਜੁਮੇ ਮੈਂ ਇਹ ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਪੜਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਦੋਸਤਾਂ ਨੇ ਕਿਹਾ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਿਆ ਕਰੋ ਇਹ ਸ਼ੇਰ ਜਿਹੜਾ ਨਾ ਲਾਜ਼ਮੀ ਪੜਿਆ ਕਰੋ। ਤੇ ਚਲੋ ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮੰਨੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਇੱਕ ਮੇਰੀ ਮੰਨੋ, ਜਿੰਨੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਾਈ ਗਫੂਰ ਕਮੋ ਤੋਂ ਲੈ ਕੇ ਤੇ ਸਾਰੇ ਜਿੰਨੇ ਤੁਸੀਂ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਜਿਹੜਾ ਕੋਈ ਬਿਮਾਰ ਹੈ, ਅੱਲਾ ਨਬੀ ਦੇ ਨਵਾਸੇ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦਾ ਸਦਕਾ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਸ਼ਫਾ ਦੇਵੇ। ਸ਼ਾਇਦ ਫਰੀਦੀ ਛੱਕਾ ਮਾਰੇ ਤੇ ਅਸੀਂ ਰੌਲਾ ਪਾਉਂਦੇ ਹਾਂ, ਆਂਗਰੇ ਮਾਰਨੇ ਹਾਂ, ਉਸ ਚਵਲ ਨੇ ਸਾਡੇ ਕੰਮ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਅਸੀਂ ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਕਿਉਂ ਨਾ ਕਰੀਏ ਜਿੰਨੇ ਦੁਨੀਆ ਦੇ ਵੀ ਕੰਮ ਹੋਣਾ, ਜਿੰਨੇ ਕਬਰ ਅੰਦਰ ਵੀ ਕੰਮ ਹੋਣਾ, ਅਸ਼ਰ ਦੇ ਦਿਹਾੜੇ ਵੀ ਕੰਮ ਹੋਣਾ। ਸਾਰਾ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜਨਾ ਤੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਅੰਦਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਬਾਹਰ ਤੱਕ ਟੂਟੀਆਂ ਤੱਕ ਜਰਾ ਗੂੰਜ ਪੈਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਸਦਾ ਵਸਦਾ ਰਹੇ ਤੇਰਾ ਦਵਾਰਾ। ਸਾਰੇ ਨੀ ਤੁਸੀਂ ਬੋਲ ਦੇਣਾ, ਸਾਰੇ ਨੀ ਬੋਲ ਦੇਣਾ, ਰੋਣ ਨਾ ਮਾਰੋ ਰੋਜ਼ੇ ਦੇ ਨਾਲ, ਬਾਹਰ ਸਮਝ ਕੇ ਰੋਣ ਨਾ ਮਾਰੋ, ਸਾਰੇ ਪੜੋ ਸਦਾ ਵਸਦਾ ਰਹੇ ਤੇਰਾ। ਅੰਬੀਆ ਦੇ ਨਵਾਸੇ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਤੂੰ ਜਾਣਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਸਖੀ ਨਾਨੇ ਦਾ ਦੋਤਰ ਹਾਂ, ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਨਲੈਣ ਸਿੱਧੇ ਕਰੇ ਉਹਨੂੰ ਮੈਂ ਲੱਖਾਂ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਦੇ ਦੇਣਾ, ਤੇ ਜਿਹੜਾ ਉਂਝ ਮੰਗਣ ਆ ਜੇ ਮੈਂ ਉਹਨੂੰ ਵੀ ਢੇਰ ਦੇ ਦੇਣਾ। ਔਰ ਮੈਂ ਕਿਤਾਬ ਅੰਦਰ ਪੜ੍ਹਿਆ ਕਿ ਆਕਾ ਇਮਾਮ ਹਸਨ ਬੈਠੇ ਇੱਕ ਬੰਦਾ ਆਇਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਜਨਾਬ ਕੋਲ ਆਇਆ, ਫਰਮਾਇਆ ਦੱਸ ਹਜ਼ੂਰ ਮੈਨੂੰ ਕੋਈ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿਓ। ਆਪ ਨੇ 40,000 ਅਸ਼ਰਫੀਆਂ ਦਿੱਤੀਆਂ, ਫਰਮਾਇਆ ਲੈ ਫੜ ਹੁਣ ਉਹ ਚੁੱਕਦਾ, ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਚੁੱਕਦਾ, ਚੁੱਕੀਆਂ ਨਹੀਂ ਜਾਂਦੀਆਂ। ਉਹ ਗਿਆ ਬਾਹਰ, ਉਹਨੇ ਬਾਹਰੋਂ ਦੋ ਮਜ਼ਦੂਰ ਆਉਂਦੇ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਬਈ ਗੱਲ ਇੰਜ ਕਿ ਅਸ਼ਰਫੀਆਂ ਚੁੱਕਦੀਆਂ ਨੇ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਤੁਰੋ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਤੁਹਾਡਾ ਮੁਆਵਜ਼ਾ ਦੇਵਾਂਗਾ। ਜਦੋਂ ਉਹ ਵੀ ਆਏ ਤੇ ਦੋ ਨਾਲ ਲੱਗੇ ਤੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਵੀ ਨਾ ਚੁੱਕੀਆਂ ਗਈਆਂ। ਥੋੜੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਆਕਾ ਹਸਨ ਤਸ਼ਰੀਫ ਲੈ, ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਲੈ ਕੇ ਗਿਆ ਨਹੀਂ, ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਚੁੱਕੀਆਂ ਨਹੀਂ ਸਨ ਜਾਂਦੀਆਂ ਨਹੀਂ। ਤੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕੱਲੇ ਨੂੰ ਦਿੱਤਾ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਿੱਥੋਂ ਲੈ ਆਂਦਾ, ਜਨਾਬ ਚੁੱਕਿਆ ਨਹੀਂ ਸੀ ਜਾਂਦਾ ਤੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਸ ਵਾਸਤੇ ਆਂਦਾ ਕਿ ਜਰਾ ਨਾਲ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਜਾਣ ਤੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੁਆਵਜ਼ਾ ਕੋਲੋਂ ਦੇਵਾਂਗਾ। ਆਕਾ ਹਸਨ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਚੱਲਿਆ, ਜੇ ਤੂੰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਲੈ ਆਇਆ ਤੇ ਮੁਆਵਜ਼ਾ ਤੇਰੇ ਕੋਲ ਨਹੀਂ, ਮੈਂ ਇਮਾਮੇ ਹਸਨ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੇਣਾ, ਮੈਂ ਦੇਣਾ ਇਹਨਾਂ ਨੂੰ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਮਾਲ ਦਿੱਤਾ। ਔਰ ਇੱਕ ਵਾਰ ਆਕਾ ਹਸਨ ਇਮਾਮੇ ਹਸਨ ਜਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਇੱਕ ਆਪ ਦਾ ਗੁਲਾਮ ਨਾਲ ਚੱਲਦੇ, ਜਿਹਨੇ ਰਾਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਖਜੂਰਾਂ ਦਾ ਬਾਗ ਆਇਆ, ਔਰ ਉਹ ਖਜੂਰਾਂ ਦੇ ਬਾਗ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੀ ਆਰਾਮ ਕਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ। ਇੱਕ ਦਰਖਤ ਦੇ ਨਾਲ ਆਕਾ ਹਸਨ ਦਾ ਬਿਸਤਰ ਲੱਗ ਗਿਆ, ਇੱਕ ਦਰਖਤ ਦੇ ਨਾਲ ਆਪ ਦੇ ਗੁਲਾਮ ਨੇ ਬਿਸਤਰ ਵਿਛਾ ਲਿਆ, ਬਿਸਤਰ ਲੱਗ ਗਿਆ। ਉਹਨੇ ਖਿਆਲ ਕੀਤਾ ਕਿ ਕਾਸ਼ ਕਦੀ ਇਹ ਸੁੱਕਾ ਦਰਖਤ ਹੋਵੇ ਹਰਾ, ਇਹਨੂੰ ਲੱਗੇ ਫਲ, ਫਲ ਪੱਕੇ ਤੇ ਮੈਂ ਖਾਵਾਂ। ਅਜੇ ਇੰਨਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਤੇ ਆਕਾ ਹਸਨ ਆਪਣੇ ਬਿਸਤਰ ਤੋਂ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਗਏ। ਫਰਮਾਇਆ ਉਹ ਰਹੇ ਨਾ ਜੀ ਆਕਾ, ਫਰਮਾਇਆ ਕੀ ਕਹਿੰਦਾ ਸਾਂ ਪਿਆ ਹਜ਼ੂਰ? ਕੁਝ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਕੁਝ ਦੇ ਆਂਦਾ ਸਾਂ? ਨਹੀਂ ਜੀ ਕੁਝ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਫਿਰ ਵੀ ਦੱਸ? ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਕੁਝ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਦੱਸਾਂ ਕੀ ਆਂਦਾ ਸਾਂ? ਇੰਜ ਨਹੀਂ, ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕਹੋ ਯਾਰ ਸੁਭਾਨ। ਅੱਜ ਲੋਕੀ ਨੇ ਨਬੀ ਨੂੰ ਕੰਨ ਦੇ ਪਿਛਲੇ ਪਾਸੇ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਮੈਂ ਨਬੀ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦਾ ਪਿਆ, ਨਬੀ ਦੇ ਨਵਾਸੇ ਦੀ ਗੱਲ ਪਿਆ। ਇਹ ਨਬੀ ਦਾ ਨਵਾਸਾ ਦੇ ਇੱਕ ਪਾਸੇ, ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਗੁਲਾਮ ਦੀ ਗੱਲ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਉਣਾ। ਮੇਰੇ ਅੱਲ ਹਜ਼ਰਤ ਸ਼ੇਰ ਰਬਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ
حضور میاں شیر محمد شرپوری رحمت اللہ علیہ آپ دے کول ایک بندہ ملن واسطے آیا تے انہوں نے رات نر ارادہ کیتا کہ کدی کاش اج نہ میاں صاحب اوتھے لنگر ملدا دال تے روٹی تے کاش کدی اج میاں صاحب مینوں جاندے آ نا ہر نیند دے دودھ دی کھیر کھوان تے پھر مزہ ہے اینی گل کیتی تے ٹر پیا جدوں آستانے تے پہنچیا ہن حضرت صاحب نہیں سن آپ اندر سن تے نا او لنگر خانے دے دوجے بیلی بیٹھ کے لنگر کھانے میں تے او آیا تے انہوں نے بیٹھ جا انہوں نے کہا جی میں نہیں کھانا لنگر انہوں نے کہا ٹھیک ہے نہیں کھانا تے حضرت صاحب اندروں تشریف لے آئے باہر آپ نے فرمایا بھائی تھے کو بیلی آیا سے جنہیں ہر نیتے دودھ دی کھیر کھانی ہے جدو انہی گل کیتی نا او بندہ چپ ہو گیا پھر آپ نے فرمایا کہ بھائی کہ بیلی آیا سی جڑا نہیں میں ہری دے دودھ دی کھیر کھانی ہے انہوں نے کہا جی میں فرمایا آ جا اج او آپ لے کے انہوں اپنی بیٹھک دے کول نہیں گیا ایک بندہ آیا تو انہیں کھیر ہری دے دودھ دی پکا کہندی حضور ہے میں کھیر لے کے آیا آپ نے فرمایا لے پھڑ ایتھے ہی بہ جا تے رج کے کھا کے تے پھر آ گئے یہ شان ہے خدمت گاروں کی سرکار کا عالم کیا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا عزیزہ نگرانی امام حسن رضی اللہ تعالی عنہ نے فرمایا کی سوچدے نے جناب کچھ نہیں فرمایا کچھ دے آندا سب نہیں جناب کچھ نہیں فرمایا ہن میں دساں کی آندا سا جی جناب دسو آپ نے فرمایا قدرہ دے نال ٹیک لا کے بیان دسا کاش درخت جڑا جناب ہرا ہو جائے اینو پھل لگے پھل پک جائے تے میں کھاواں جی جناب بالکل نے فرمایا پھر پہلے دسیا کیوں نہیں ہو جناب دسیا اس واسطے نہیں میں دیکھنا چاہندا سا کیا نبی دا نواسا دل دی تختی پڑھ دے کہ نہیں پڑھدا کیا دل دی تختی پڑھ دے کہ نہیں پڑھ دا تھوڑا ہاتھ آیا سن نے جناب تو رد بد ویکھیا تے جناب سبد ہویا پھر اونوں جناب پھل لگا پھل پکیا ہن پھل پیا کھاندا ہے تے آپ نے فرمایا ہور کھانا ہی جناب میں رج گیا فرمایا کملے آجے منگیا کچھ نہیں ہو تو منگا لگیا دے ویکھنا سی اے دین والا کوئی عام نہیں میں تے نبی دا نواسا جو تو منگیا تینوں لب گیا کاش تو کدی مینوں کہندا جناب جنن دا پھل چاہیدا میں نبی دا نواسا ہی نہیں سا جے میں تینوں جنت وچوں پھل منگ میں تینوں جنت دے وچوں پھل منگوا کے نہ دیندا اور پھر آقا امام حسن رضی اللہ تعالی عنہ آپ جدوں آقا مولا علی دی شہادت ہوئی اس تو بعد آپ جدوں دور حکومت آپ دا آیا نا تے کتاباں دے اندر ہوندا ہے کہ جناب امام حسن نے 300 شادی کیتی اور آپ نے شادی کرنی تے طلاق دینی شادی کرنی تے طلاق دینی اے علیحدہ موضوع کہ کیوں طلاق دیندے سن لیکن آپ جس عورت نوں طلاق دیندے سن او عورت دوجے پاسے شادی نہیں سی کر سکدی ایک بات اور بڑی مشہور ہے کہ یا جناب امام حسن نوں آپ دی بیوی نے زہر دتا اے بات بڑی مشہور ہے جڑے نے نا دوجے بیلی او تے زیادہ اس بات نو چک دے نے لیکن حضرات توجہ آقا امام حسن نو 5 مرتبہ زہر دتا گیا اور 4 مرتبہ آقا حسن رضی اللہ تعالی عنہ 4 مرتبہ آپ بچ گئے زہر کھادا صحیح لیکن آپ نو ہویا کچھ نہ وہ اس طرح کہ جدوں آپ نے زہر آپ نو دتا گیا کھانے اندر ملا کے ایک کتاب اندر اس طرح بھی ہوندا ہے کہ آپ نو شربت اندر زہر ملا کے دتا گیا تو آپ نے طبیعت خراب ہونا شروع ہو گئی آپ نو الٹیاں آئیاں تو آپ نے اٹھ کے تے جسم بے قابو ہو گیا آپ اٹھ کے نہ دے نانے دے روزے دے آئے تے آکے نہ جالیاں دے کول زمین تے لیٹ گئے تے لیٹ کر کے دی نانا جان مہربانی کر دے وہ تو اینی گل کیتی تے نانے مصطفیٰ نے کرم فرما دیتا ٹھیک ہو گیا پہلی واری دوجی واری تیجی چوتھی واری ہن پنجویں واری جدوں آپ نو زہر دتا گیا وہ کتاب اندر اس طرح ہوندا ہے کہ آقا امام حسن رضی اللہ تعالی عنہ ایک مروان نام دا بندہ اس بندے نے آقا حسن دے متعلق انہیں پراپوگنڈا کیتا کہ جڑا بندہ حسن نو قتل کرے گا جنہ مال کرے گا میں انہوں مال دیواں گا
لیکن کتاب اندر بھی ہوندا ہے کہ انہیں آپ دی بیوی نو نال ملایا، ایک دے اندر ہوندا کہ نہیں انہیں اپنے غلاماں نو نال ملایا، او دا آقا سمجھے گھر اون جان سی جویں بیبییاں دا گھر اندر اون جان ہوندا، اس طریقے دے نال انہیں کی کم کیتا، ایک زہر لیا، او زہر لے کے آقا امام حسن لیٹے نے تے آپ نے چادر گلاس دے اتے یا پیالے دے اتے چادر بننی سی تے جدو پانی پینا نہ چادر پراں کرنی، دو قطرے یا چار قطرے منہ چ پانے، ہن آقا امام حسن آرام کر دینے پئے، جتنے گھر دے اندر رہن والے سن سارے آرام کر دینے پئے، ہن او بی بی آئی، اس عورت نے آ کے او چادر کھولی، او دے اندر دو یا چار قطرے زہر دے پائے، اتے اونے بنیا تے بن کے چلی گئی، اونے دیکھیا منوں کوئی ویکھن والا نہیں تے کسے نہیں ویکھیا، او چلی گئی۔ تھوڑی دیر تو بعد امام حسن آپ بیدار ہوئے تے آپ نے اپنے ویر امام حسین نوں بلایا، جدو امام حسین آئے آپ دے بچے تے بیٹیاں بھی آ گئیاں، سارے عزیز و قارب کٹھے ہو گئے، آپ نے فرمایا بھائی سنو میں ہن لیٹے آ ساں تے خواب اندر نانے مصطفیٰ دی زیارت ہوئی، ابے علی دی زیارت ہوئی، اما فاطمہ دی زیارت ہوئی، تے ویرا کی آندے سن؟ فرمایا وہ کہندے سن کہ کل تک تو ساڈے کول آ جائے گا۔ عزیزہ نگرانی توجہ فرمانا، جدو ہی نگل کی دیا کا امام حسن نے امام حسین دیا کھانچنے آسو آ گئے، تو گرز کی تھی ویرا اگر تو چلا گیا تیر تو بعد میں میری کہہ کے کنو پکارا گا، ویرا اگر میں تینو ویندا سا نانے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی جدائی بھول جانا سن تو جدائی یاد ہوندی سی، میں آتا تینو ویکھ لیندا سا، ہن اگر تسی چلے گئے پرا بڑیاں چیزاں ہوندے نے پرا باواں ہوندے نے، اگر تو چلا گیا میرا کون سہارا بنے گا، ماں فاطمہ بھی کوئی نہیں، باپ علی بھی کوئی نہیں، نانا مصطفیٰ بھی کوئی نہیں، نانی خدیجہ الکبریٰ بھی کوئی نہیں، میرے نال کون پیار کرے گا؟ تھوڑی دیر تو بعد آقا امام حسن نے پانی منگیا، وہ پیالہ جس پیالے اندر زہر سی آپ نے وہ پیالہ اپنے ہاتھ دے نال پکڑیا، اپنے منہ دے اندر وہ تین چار قطرے پائے، اور جیویں جیویں قطرے اندر جاندے جاندے آم دا کلیجہ ٹکڑے ٹکڑے ہوندا ہے پیا، آقا امام حسن نے فرمایا پیارے حسین جی ویرا کی گل نے فرمایا پیارے حسین مینوں انج لگدا میں چڑی چیز پیتی ہے ہن میں بچنا کوئی نہیں، ہن میرے جان دا ویلا آ گیا، ویرا کی ہویا؟ فرمایا میں جو پیتا ہے اس نال میرا کلیجہ ٹکڑے ٹکڑے ہو گیا ہے، میریاں آندراں جڑیاں نے چورا چورا ہو گئیاں نے، کتاباں دے اندر ہوندا ہے آپ نوں کہ آئی الٹی آئی، اس الٹی دے نال آندراں بھی باہر نے، اس کلیجے دا جناب گوشت بھی ماڑا ماڑا باہر پیا نکلدا ہے، جناب آقا حسین نے چیخ ماری اپنے ویر دے گرگاں نے کے فرمایا ویرا مینوں اے تے دس کیڑا بندہ تینوں زہر دین والا، فرمایا تسی کی کرو گے بدلہ لو گے؟ فرمایا ہاں ویرا میں اودے کول بدلہ لواں گا، کون جڑا حسین نو اپنے ویر حسن کولوں جدا کرے؟ اس ویلے آقا حسن نے فرمایا اے پیارے حسین نا او میں اگر دساں ہو سکدا ہے جڑا میں دساں او نہ ہوے، اے فیصلہ میں تیرے تے نہیں چھڈدا، اے فیصلہ میں اپنے اللہ تے چھڈنا وا، اے قیامت والے دن میرا مالک جانے چاہے انہوں معاف کرے یا او دے کو تو بدلہ لوے۔ لوگوں پھر آقا حسن نے فرمایا اے پیارے حسین سن لے، اے میرا پتر قاسم میں تیرے سپرد کرنا وا، اللہ رسول نبا تیرے سپرد کرنا، اے میریاں بیٹیاں تیرے سپرد نے، اور پھر آقا امام حسن دی اکھاں چوں آنسو آ گئے، حسین نیڑے ہو کے ویرا تو کیوں رونا ہے پیا؟ فرمایا حسین میں تاں رونا وا روندیا روندیا مینوں کربلا دا میدان نظر پیا آؤں، مینوں کربلا دا میدان نظر پیا آؤں، اے ویرا مینوں او ویلا بھی نظر پیا آؤں جدوں کوئی بھی نہیں ہوئے گا، کلا میرا ویر حسین ہوئے گا، میرا ویر حسین دوجے دیاں لاشاں چک چک کے لے کے آئے گا، ہن میرے ویر دی لاش بھی چکن والا کوئی نہیں ہوئے گا، المک
سارے امام حسن نے دلاسا دیتا, دلاسا دے کے فرمایا میرا میری ایک وصیت سن لے, دسو جناب کی ہے؟ فرمایا جب میرے فوت ہو جا میں دنیا تو چلا جاواں, مینو غسل دیتا جائے, مینو کفن پوایا جائے, تو میرا جنازہ ہو جائے, میری میت جستے خاکی نانے مصطفیٰ دے روزے دے کول لے جایا جے, اوتھے جا کے رکھ کے عرض کریا اے آقا سونے آ تیرا نواسا حسن اندر ہون دی اجازت منگ لائے, جے مینوں ویرا اجازت اندر مل جائے مینوں اندر دفن کر دینا, جے مخالفین نے رولا پایا پر منو جنت البقیع اندر دفن کر دینا. لوگو آج مختصرے کہ امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہو گئی, عام دا بھی سال ہویا غسل دتا گیا دفن پوایا گیا, جنازے تو بعد آپ دا جسد خاکی اٹھایا نانے مصطفیٰ دے مزار دے کول رکھیا گیا, حسین کہندے نانا جی اٹھو تواڈا نواسا حسن آیا اندر ہونے کی اجازت منگتا جی مہربانی کرو, اس ویلے مخالفین نے رولا پایا اندر نہیں دفن ہو سکدا, اس ویلے ویر دی وصیت دے من کرنے آیا جنت البقیع دے اندر ماں فاطمہ دے پیارا مل امام حسن نو دفن کر دیتا گیا, اور میرا آقا امام حسین رضی اللہ تعالی عنہ نے رو گرز کی دی مالکا جیڑا میرے ویر دا قاتل ہے تُو جانے تیرا کم جانے, مالکا جے میرا بھی تیر دے سجدا ہے تے میں حسین بھی تیر دے سجدا وا, مطلب کی کہ مالکا جے میرے ویر حسن نے اپنے قاتل نظار انہی نہ دیتا تو میں بھی تیرے گے دوا نہیں کرتا کہ نظار کر, لیکن مالکہ بدلہ تو لینا ہے, تو چاہے انہوں معاف کر دے, تو چاہے انہوں کو بدلہ لے لے دے. آخری گل آقا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو کربلا دے میدان دے اندر نا حضرت تھے غازی عباس علمدار, آپ تو شہید ہوئے نا, اجے آپ دی روح نہیں نکلی, آپ نے آواز دیتی یا حسین ادرکنی یا حسین, ہن امام حسین کہنا لین واسطے تے ہن اپنے ویر نو چکیا, تو ویر نو چکیا تے جناب اے غازی عباس علمدار دے پیر جڑے نے نا عام دے تھے سینے دے نال لگن لگے, تے جناب سینے نال لگن لگے تے جناب امام غازی عباس علمدار نے بڑی کوشش دے نال زمین دے اوتے اپنے پیر رکھ لے, انج کہے کوئی کسیٹ دے ہاں عام دے پیر زمین دے لگ دے آئے, اور جناب حسین رو کے کہندے نے ویرا مینوں اک واراں جاندی واراں دے ویر کہہ کے پکار, مینوں تے ویر کہن والا بھی کوئی نہیں, ویرا جانی بارا مینو ویر تے کہہ کے پکار, مینو یہ تو ہوئے کوئی مینو جان جانے کسی مینو ویر کہا ہے, تے غازی عباس علمدار تے جس تے خاکی وچوں آواز آئی ویرا میں ساری زندگی تینو ویر کہہ کے نہیں پکاریا, ٹھیک ہے میں تیرا پرار تھا علی دا پتر تے ہاں, لیکن جڑی شان اللہ نے تینو عطا کیتی او شان اللہ نے مینو عطا نہیں کیتی, میں تینو ویر نہیں کہاں گا بلکہ تو آقا ہے میں تیرا غلام بن کے جاتا ہوں, اسے واسطے آقا حسین رضی اللہ تعالی عنہ نے غازی عباس علمدار دا لاشا چکے لیا نا خیمیاں دے اندر, تے جناب ثانی ادارہ لگیاں رون تے فرمایا ثانی ادارہ اے میرا ویر اوئے جن نے ساری زندگی حسین نو حسرت ہی رہی ہے ایک وارا ویر کہہ کے پکارے, اس میرے ویر نے مینوں ویر کہہ کے نہیں پکاریا بلکہ آقا کہہ کے پکارتا رہا, اراد پھر میرا وجدان تے کفیت دے وے غازی عباس علمدار نے جانیاں ضرور کیا ہوئے گا, میں گلی گلی نگر میں کرے ہیں نا لوگو او جیتا پنج تن نال پیار نہیں, او جیتا پنج تن نال اینجنی یار محبت نہ سارے اندر والے بار والے پڑھو دے میں چڑھا, او جیتا پنج تن نال او جیتا پنج تن نال او دے کلمے تے ایت او دے کلمے تے ایت, الحمدللہ
اسی سنی نبی دے گھر والیں دے بھی غلام ہاں، نبی دے در والیں دے بھی غلام ہاں، امیر معاویہ ہوں تے تاں، امام حسن ہوں تے تاں، علی دے 18 پتر ہوں تے تاں، نبی دیاں 11 بیویاں ہوں تے تاں، اسی سنی الحمدللہ سارے دے تابعدار سبحان اللہ۔ اللہ کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے صدقے دے نال اللہ میری تواڈی حاضری قبول فرمائے۔ ایندا جمعے اعلان سن لو، ایندا جمعے جس ہستی دا ذکر کرنا تے شہادت پڑھنی ہے، اگے تھے ماں دا بھی ذکر ہو گیا، پتر دا بھی ذکر ہو گیا، ہن ذکر او دا کرنا جی دے متعلق نبی نے فرمایا من کنت مولا فہذا علی مولا۔ مولا علی دی شہادت بھی بیان کراں گا، کوشش کریا جی میں اج وقت نہ لائے ہو اس طرح وقت نہ لانا۔ اللہ کریم میری دعا دی حاضری قبول فرمائے۔ وما علینا الا البلاغ۔